واریہ واریہ امپارٹنٹ چھُ سُہ انو اسہِ کرو تتھ اتھ تی چھا کِنہٕ کِہیٖنۍ سُہ لا اوٚنُکھ کیٛاہ تھامَتھ دوٚپُکھ نسا وۄنۍ چھُ کِرانے کی دُکان پے بِہارس منٛز چھُ ڈرٛاے سِٹیٹ مگر ییٚتہِ چھِ وَنان شراب کٕنو مگر کَتہِ پرٛووِجنل سٹورن پٮ۪ٹھ یِم کیازِ وَنان أسۍ کرو اٮ۪ڈجسٹ یِم چھِ وَنان اٮ۪ڈجسٹ تَوے موٗجوٗب کران کیازِ کہِ یِمن چھُ پتہ یِمن چھُ کسی بھی حد تک جانے کے لیے غریب جہاں تک آپ سٲنۍ چھِ ییٚتہِ تِمنٕے سارنٕے نفر تِمن آسن تِم نفرن دپان چھِ یِم یِن یِمن ترٛاو ییٚتٮ۪تھ کینٛہہ پرواے چھُنہٕ وَلہٕ أمِس یہِ باسہِ بی جے پی یَس بٕتھِ کیٛاہ تانٮ۪تھ چھُ وَلہٕ ییٚتہِ چھُ نثار احمد اینگر نثار احمد اینگر نثار شاہنواز شاہنواز مےٚ چھِ وٕنکیٚس ظُلمَس خِلاف عارِفا محمد لطیٖف دراصل ہم کافی دنوں سے کچھ ریچ آؤٹ کر رہے تھے کھنمو سائڈ سے تو انہوں نے پی ڈی پی کا منشور سنا اور پی ڈی پی کی جو ہماری آئیڈیالوجی ہے اس کے بارے میں سنا اور اس کے بعد انہوں نے ڈیسائیڈ کیا کہ یہی ایک واحد راستہ ہے جس سے ہمیں کشمیر اور پورے جموں کشمیر کو رعایت مل سکتی ہے اور اسی لیے محبوبہ مفتی صاحبہ کا جو میسج ہے وہ ان کے کانوں تک گیا اور دے ور مووڈ اینڈ دے جوائنڈ دا پارٹی دیکھیے پی ڈی پی اس ٹائم کشمیر کے تشخص کے بارے میں بات کرتی ہے کشمیر کے کلچر کے بارے میں بات کرتی ہے اور ان چیزوں کے بارے میں بات کرتی ہے جس طریقے سے ایک کلچرل آنسلاٹ کلچر پہ ہمارے آنسلاٹ چل رہا ہے سو ان چیزوں کو مد نظر رکھتے ہوئے انہیں بھی یہ سمجھ آ گیا ہے کہ صحیح کیا ہے نہیں کیا ہے کون لوگ پرو ایڈجسٹمنٹ ہے اپنے فرمانوں کے حساب سے ایڈجسٹ کرتے رہتے ہیں اور کون لوگ اپنی آئیڈینٹیٹی کو ریٹین کرنا چاہتے ہیں تو ان کو بھی ایسا لگا کہ جو پی ڈی پی ایک واحد جماعت ہے جو یہاں کی ریجنل آئیڈینٹیٹی کے بارے میں بات کرتی ہے اور اس میسج کو محبوبہ مفتی صاحبہ کو کے میسج کو آگے لیتے ہوئے دے ڈیسائیڈڈ دیٹ دے وانٹ ٹو بی دا پارٹ آف پیپلز ڈیموکریٹک پارٹی اس میں مختلف پولیٹیکل پارٹیز سے بھی تھے اور ایٹ دی سیم ٹائم یہ سوشل ایکٹیوسٹ بھی ہے وہاں پہ بہت سارے لوگ این جی اوز چلاتے ہیں پولیٹیکل ایکٹیوسٹ بھی ہے سو دے ہیو جوائنڈ آر پارٹی اینڈ ود فل اسٹرینتھ